Salam alaikum. Aujourd'hui, j'ai eu la chance d'être invité à des amis, les camarades, les militants de Rachid Nekaz في الدوار تاعو في ولاية شلف. D'ailleurs, c'est Jamal qui m'avait contacté. Donc, هو اللي قال لي voilà, أنا حنديروا un repas et tout. Et je me suis dit pourquoi pas vous faire vivre le repas. Il y avait les deux avocats, les deux parmi les avocats qui défendaient Rachid Nekaz. Il y avait le frère Tani, vous allez découvrir une interview faire le frère Rachid Nekaz où vous allez découvrir la maison Nakhla et bien évidemment les militants. Donc Jamal, واش راكم؟ السلام عليكم. كاين جمال وكاين سي حمزه. حمزه السلام عليكم. موجود. يعطيكم الصحة على الفطور. مرحبا بك سي محسن. En tout cas, on va vivre ensemble كاع واش عشنا دوكا. واش هو الميساج برك اللي حبيت تبعثوه tous les gens qui vont voir la vidéo هذه يعني في الدوار. واش هو الدوار تاع رشيد؟ دوار نقاقزه نسبة لفامي نكاز. هاي تري بيان. واش هو الميساج اللي حبيت؟ بون ميساج انه رشيد راهو بصحه جيده ومعنويه جد مرتفعه. النضال توجور يبقى متواصل. رانا في الميدان. شت بيريود هذه كوفيد ما قدرناش كيفاش نبوجيو ورشيد توجور في الحبس ولا يسلم مع الشعب الجزائري كامل. يعطيكم الصحه. وانا نقول لكم باللي الشعب الجزائري بمجرد سماع جمله سلميين ديمقراطيين قانونيين حضاريين الشخص الاول اللي يجي في باله هو رشيد نقاز. رشيد نقاز السلميه. السلام عليكم. Voilà, allez, bon reportage, bonne balade ici à Nkarza, dans la wilaya de Chlef, où on va découvrir la maison de Rachid Nekaz. On va rencontrer les militants et les amis de Rachid Nekaz et le frangin de Rachid Nekaz. C'est comme ça. C'est une passion قديمة تاع رشيد d'avoir نخل ولا كيفاش؟ Oui, il adore parce qu'à l'époque il a fait il a fait du tourisme du désert, c'était à Rabdaya à l'époque. Il était jeune, on était jeunes plutôt. Il adorait les dattiers. Alors c'est pour cette raison que notre maman à la Kama غرست un dattier, نخلة comme on dit, نخلة. Donc هذه النخلة تاع كان عجوز ولا حماية اللي غرستها. وانا اللي فازيت تو سي لايف. Voilà, c'est là qui دير كاع لنا. كشتا كالصيف كالثلج كاع الله يكثروا هنايا. Vous nous emmenez voir la maison? تفضلوا تفضل. Donc vous êtes une famille d'agriculteurs. Agriculteurs, tout à fait. On a le زريعة. نخليها زراعة إن شاء الله la saison prochaine إن شاء الله. Comme chez vous. Moi, je ne suis pas un énorme agriculteur, mais moyen. Une ferme. Vous vivez de ça aujourd'hui? Oui, oui. Principalement de l'agriculture. L'agriculture. Spécial céréales. السلام عليكم الشعب الجزائري، السلام عليكم شباب الجزائر، السلام عليكم يا مواطنين، السلام عليكم الامن الوطني الشعبي، والسلام عليكم جيش الشعب الوطني. درت لكم هذا فيديو سبيسيال رشيد نكاز. توحشتو. المفيد هذه لي فيديو مقسومين على زوج. كاين دي فيديو هذه اللي راكم تشوفوها دارها واش عيطولو لطفي دراجي، دارها عندهاش بزاف، ما عندهاش 3 ايام اللي دارها في دار رشيد نكاز، في دارهم صحيتو. نبدا لكم بهاديه. هذا خوه راهو يوري يما رشيد نكاز. يما رشيد نكاز كي شافت وليدها يروح بزاف للصحراء، على بالكم اسبيون يما دايره في بالها بلي يحب الصحراء، هو مبعوث. المفيد كي شافتو هكذاك غرستلو غرست نخله في دارها، زعما باش كي تتوحشوا، باسكو كانوا عايشين في فرنسا، كي تتوحشوا تشوف الشجره هذيك النخله تفكروا. المفيد ومن بعد هذيك هذا محس تاع جورناليست قالوا وريني داركم، بدا يوري له دارهم.
راكو شفتو دانا واحد البويته قال لك فيها لي سيريال هو حبوب ما انا باليش ولا القمح ولا المفيد. شفتو هذيك الوسخ، شفتو هذاك الوسخ، ودوك هذاك لي سيريال يبيعوه على الجزائريين، هذاك يصدروه باش ياكلوه الجزائريين في هذاك الوسخ كاع، هذاك هو الوسخ. شفتو الحطه تما تكون كان لي سيريال ويخبيهم العام الجاي يخليهم زعما يواسوا باش يبيعهم للشعب الجزائري في هذاك الوسخ. دوك نولي لكم نخليكم. À l'époque, c'était manuel. Et, bon, à l'époque, quand Rachid m'aidait, on en avait 2 ou 3, pas plus. Il m'aidait, il n'y avait pas d'électricité, parce que c'était un droit. Il n'y avait pas d'électricité, on était avec des batteries, on regardait la télévision. À l'époque, je me souviens, j'étais petit, on était petits, et on avait des batteries de voiture, et pour éclairer les salons, ou bien quoi que ce soit. Alors pour les vaches, on faisait à la main. À la main. Voilà. Et aussi, on a un poulailler aussi qui se trouve à peu près 5 km d'ici. Et il m'aidait aussi à nettoyer aussi pour les poussins. Voilà. Ça doit être un choc d'une certaine manière. Vous naissez en France, vous grandissez en France et puis vous finissez les mains dans la terre, dans les vrais produits du terroir, dans le cambouis, j'ai envie de vous dire aussi. Oui, vous voyez, comme vous voyez. Mais écoutez, c'est-à-dire que j'ai suivi le chemin de nos parents, qui étaient agriculteurs, de génération en génération. Alors j'ai pas voulu laisser les terres à l'abandon. Il fallait bien quelqu'un qui s'en occupait. Alors j'ai choisi de faire la continuité. On fait l'interview? Je vous en prie. صحيتو دوكا كي شفتو هاد لا فيديو هادي خو راهو يورينا في الجاردان تاعو قال لك بحيره، هو قال بحيره بعد قال جاردان ما فهمناش. المهم شفتو الوسخ هذاك، شفتو هذاك الوسخ وين كانوا عايشين البقر والحليب تاعهم يعطوا الجيران يبيعوه للجيران ويبيعوه في الحومه. شفتو راشد نكاز ها اللي يحب الملفاه وعنده دراهم ودراهم يديروا في الوطن، هو دارهم يا اخي دارهم وهي موسخه دارهم وما ما نقاهاش عنده يا اخي غير ما با 7 شهور ملياو في الحبس ولا 6 شهور دارهم وما نقاش ينقي البلاد. هذا دارهم دوده مسيحه هذاك ويحاسب لي كوريبتور ولي السراقين والقتالين هذاك ودارهم فيها تمك في دارهم وهما قتالين راشد نكاز وفي عميتو قتالين يقتلوا الشعب بالوسخ. شفتوا وين عايشين البقرة ويعطوا الحليب تاعهم الجيران والحومه ويبيعوه، شفتوه مع لي سيريال تاني كيبيعوه في الوسخ. دوك نولي. Vous passiez beaucoup de temps avec Rachid ici? Ah oui, Rachid, bon, quand il avait du temps, il m'aidait. À l'époque, on avait beaucoup de vaches. J'avais plusieurs vaches plutôt, on avait. Et il m'aidait à nettoyer, à donner de l'eau, à traire les vaches aussi. Ah, ça se fait de manière manuelle? Manuel. هنايا كي سمعتوا هذا المقطع لا كنت تسمعوا لي سمعتوا دركاتيك نحل سقسا خوه قالوا vous passez beaucoup de temps avec Rachid Nekaez. واش قال له خو سمعوني واش قال له؟ قال له وي بوكو كونت il avait 8 ans كي كانوا في عمره 8 سنين رشيد كان يعاون خوه يعاونوا باش يديروا الحليب باش ينقيوا الجاردان فهمتوني سمعتوا يا خي مليح كونت il avait 8 ans كان يعاون خوه. Nekaez Bouabdallah, le frère de Rachid Nekaez. Alors, vous avez grandi, vous êtes né à Achlef? Non, je suis né en France. Vous êtes né en France? Ouais. Vous êtes pratiquement tous revenus à la fin des années 80? 80, tout à fait. Et depuis, je crois qu'elle a été Ben, c'était les parents, moi on faisait le va-et-vient à l'époque. En 88 exactement, nous avons commencé à nous installer ici, mes frères et sœurs. Et puis à ce jour, nous sommes résidents en Algérie.
Vous êtes résident en Algérie. Tout à fait. Vous êtes le plus grand ou le Je suis le dernier. Ah, vous êtes le plus jeune. Le plus petit. Et je connais le كبير كاع. Kbir, Rachid, c'est le avant-dernier. J'ai un autre frère qui est Jamal. Et j'ai un autre frère aussi qui s'appelle Mohamed, qui vit en France. Mais pour le moment, moi, je vis définitivement ici en Algérie. درك هنايا كي سمعتوا هاد المقطع حبيت نسقسيكم هذا اكبر خلاط خوه كاع فاميليا كاع خلاطين كاع كذابين وكاع خوباته وكاع سلاقين وكاع فهموني هذا اخو قال لك من الاول سمعتوا هذيك لا فيديو قال لكم كي كانوا في عمر رشيد نكاس 8 سنين كان يعاونني باش نوصلوا البقار وينقيو المفيد صحيتو كيفاش هو كانوا في عمره في سنين راشد نكاس كانوا في عمره 8 سنين هذاك الوقت وخوه تحت راشد نكاس كاين خوه له في فرنسا واحد اخر ميلود وكاين خوه جمال يا اخي باش يجي هذا الصغير كيفاش شحال كانوا في عمره هدايا كيفاش كانوا عمره في الدق كان راشد نكاس كان يعاونوا في الاخر باش تشوف الخرطي راشد نكاس كانوا في عمره 8 سنين كي كان يعاون خوه هدايا وخوه هذا هو الصغير كاع في الفاميليا فهموني كيفاش كان يعاونوا فهموني كيفاش كان يعاونوا ودوك نجيكم للصح. Avec Rachid, comme vous le savez, il fait le va-et-vient à chaque fois. Quand est-ce que ça a commencé l'histoire d'amour dans la politique entre Rachid et... Enfin, quand est-ce qu'elle a commencé l'histoire en fin de compte entre Rachid et la politique? Ben écoutez, Rachid à l'époque, ça s'est passé en France, comme vous pouvez le savoir, constater, qu'en 90, on a créé une association en France pour les jeunes de cité. Et d'ailleurs, il a publié un livre sur ce sujet-là. Bon, j'étais avec lui à l'époque, bon, j'étais temporaire. C'est ça qu'il a dit, je vais me présenter. Qu'est-ce qui a motivé Rachid Nekez à continuer? On lui a interdit les élections en 2014 et pourtant il a continué à se battre, il a fait tout le pays à pied, il a réuni des jeunes qui étaient qui avaient des principes, des valeurs autour de lui. Tout à fait. Rachid, il a un principe et quand il dit quelque chose, il va jusqu'au bout. Et en plus de ça, c'est une promesse qu'il a faite à notre père, Rahmo. Il a dit que je vais aller jusqu'au bout et si Dieu le veut, je serai président. Alors Rachid Nekez a fait le tour du pays, vous en pensez quoi? Vous avez voyagé un peu avec lui ou jamais? Oui. Ouais, bon, ça se passait comment? Dans les premiers temps, en 2013, c'est moi qui l'ai un peu fait visiter un peu l'Algérie en voiture, pas à pied. Hein. 1990 تاع 90 على بالك بلي خرجوا لي التربي راكم تشوفوا بعينيكم تربي 1990 كيف تاع الفوت بلي بال 95 انا نفوتي في البلاد نشوفوا بعينيكم في وقت زروال انا لا كنت نفوتي هنايا بال 95 انا نفوتي في البلاد يعني صح بعدنا نشدو هاد لي دو فيديو هاد زوج مقاطع هنا هذا خوه راهو يقول لك بلي اون 90 خوه نكاس في فرنسا حل هاد لا بارتي هدايا تاع ام جي سي صحيح وخوه هو اللي طلع عنده لفرنسا هكذا طلع عنده لفرنسا باش يحلوا هاد لي بارتي هدايا صحيتو حب يقول راشد نكاس كيفاش خدم البيرمي وكيفاش فوطا هنا في الجزائر فهموني يا اخي هكذا هو اللي طلع عند خوه هو اللي طلع عند راشد نكاس 90 ماشي راشد نكاس اللي حبط زين راهو يقول لك في 2013 اسمعوا مليح واش قال لكم في 2013 دخل رشيد باش يدير لا بريزيدونسيال قال لك هو كان يوري له البلاد خرجوا باش يوري له الجزائر باسكو رشيد نكاس ما يعرفش الجزائر خو دخل الدار باش يوروا له الجزائر بالطونوبيل بيان سور ماشي عابيه هما مرفعين دار بالطونوبيل خاف عليه هما مرفعين ورشيد نكاس ملياردير في الفريمات تاعهم الممدوده هكذا صحيح كيفاش في 2013 نتا دي فيزيتي راشد نكاس خوك الجزائر وهو راهو يقول في 90 وصل بيرمي
ويقف في 1995 راح فوطا. فهميني، فهمنا كيفاش فوطا وكيفاش خرج البيرمي في 90. الوغ هو كان في فرنسا حل البيرو تاع MJC وانت طلعت عنده و2013. شوفوا هنا قعرتها تاع الصهن. هنا واش نقول لك، هنا يسمى السمارة في السماء، ماشي سمارة في البحر، السمارة في السماء. هذا العلم الجزائري بزاف. هيا بركات، قلنا لكم بلي نسمحوا لكم، شاكم باقيين زياده؟ سرقتوا، قتلتوا، ما خليتوا فيها والو هذا البلاد. راكم تشروا العقار في فرنسا، في سويسرا، في امريكا، في بلجيكا، وين راكم رايحين؟ وين؟ استعقلوا اخرجوا بالباب واسع وخلوا الشبيبه تعيش، خلوا الشبيبه تبني المستقبل تاعها. وراني هنايا في بلاد الشاويه ما شاء الله، في مدينه خنشله. على بالكم مدينه خنشله الرصاصه الاولى جات منا في 54. انتوما وين كنتوا؟ انتوما وين كنتوا؟ انتوما كنتوا تخدموا مع فرنسا وعلى بالكم بها. انتوما ما درتوش الثوره، انتوما راكم تحكموا اليوم. كنتوا مع فرنسا ما درتوش الثوره. اللي داروا الثوره ربي يرحمهم كاع ماتوا. بقاو هي الحركه، هما راهم يحكموا في البلاد، هما راهم يبيعوا الغاز تاع الجزائر. 65% من الغاز الطبيعي تاع الجزائر بعتوه لفرنسا حتى ل 2043. توبه الحركه، توبه الحركه. كيما سيو يحيى اللي مات 75% من حاسي بركيل، شركه طليانيه إلي. وين سيو يحيى؟ نتايا اللي بعت 75% من الغاز تاع حاسي بركيل، واليوم راك دير روحك تدافع على السياده الوطنيه. نتايا اللي بعت البلاد. بركات درك، بركات بركات. ما تستحقوكمش ممكن حتى الشاب الجزائري اللي راه باغي بلي نتوما تحكموا. اخرجوا من باب واسع ونسمحوا لكم، واللي فات مات. كيما فرنسا ما حاسبناهاش، نتوما فادي ما نحاسبكمش، باسكو نتوما خداع، نتوما سراقين. بصح حنايا عندنا الليف تاعنا، فهمتوني ولا لا؟ نتوما ما تسواوش، نتوما ماكوش مسلمين، نتوما ما تخافوش من ربي. اخرجوا من باب واسع ونسمحوا لكم. الشبيبه الجزائريه سمح لكم، على بالها واش درتوا. ما الحرقه مساكين خاوتنا راهم يموتوا في البحر، ورانا في بلاد الخير، بلاد الفلاحه، بلاد الغاز، بلاد البترول. بصح انتوما ما فيكمش كاع الروح الدينيه، ما فيكمش كاع الروح الوطنيه، ما فيكمش كاع الروح مع الشبيبه الجزائريه. بصح ربي كبير، ربي سبحانه كبير. رشيد نقاز سي لو بروميير دي ميليتون. رشيد نقاز هو الاول اللي بدا يفضح في العصابه ويوقف قدام الديور تاع العصابه هنايا في باريس في لي شونزيليزي، ويوريهم بالصبع ويوري الشعب الجزائري الناس اللي سرقاته، الناس اللي نهبت امواله، والناس اللي حبت تستعمل الغاز الصخري في الجزائر وتبوازوني لي ناب دو وتبوازوني الشعب الجزائري، واللي تسرق وتنهب في الغاز والبترول تاعو. رشيد نقاز سي لو بروميير دي ميليتون. رشيد نقاز المناضل رقم 1، المناضل نمبر 1، اول من الاول اللي خرج ضد الفساد ويحارب الفساد، والاول اللي خرج يدير التوعيه، واللي دار العالم باسره، والشعب الجزائري كله شاهد على ذلك. ما خلى امريكان، ما خلى الطليان، ما خلى اسبانيا، ما خلى لونجلتير، ما خلى حتى بلاصه. اللي دار كاع العالم وقابل النساء، الرجال، عجايز، شيوخ، دراري صغار، قابل كاع الشعب الجزائري ودار معاه التوعيه وورالو شكون هما السراقين وشكون هما اسبابنا من 62 الى يومنا هذا. رشيد نقاز اليوم اكوز دو نو راهو في الحبس، راهو يسوفري. انسان اللي ربي سبحانه عطاه الخير وعطاه الدراهم وعطاه الرزق، مي إلا بريفيري يدافع على بلاده، على أرضه، على أرض جدوده، على هذا 40 مليون جزائري المغبون. واليوم راهو يخلص في دونزين سيلول مظلمة وحده في ليزولمون، واللي شفنا لي ميليطون اليوم ما راهمش يدافعوا عليه وما راهمش يهضروا عليه. اون سو بوز لا كيستيون وعلاش. هنايا هاد لا فيديو اللي شفتو هادي تاع لا دوزيام فيديو، قلت لكم كاين دو فيديو، هادي لا دوزيام فيديو. هاد لا فيديو اللي شفتوها هدايا وصف لاباج تاعو واسمو
موسى وقيلات وصف لاباج تاعو باللي يهضر على رشيد نكاس هاد الايامات نهار الخميس وقيلات وصف لاباج تاعو باللي يهضر على رشيد نكاس وكون شفتو بلي رشيد نكاس هنا كان يهضر قال لكم باللي رشيد نكاس هو اللي كشف السراقين، هو اللي كشف الخباثه اللي خدعوا البلاد وخدع الشعب، هو يقول لهم باللي خرجوا ما نحاسبوكمش مالغري نتوما سراقين سرقتوا البلاد خدعتوا الشعب. هكذا واش يقول يا اخي هكذايا صحيتو. دوك نجي لكم شوفوا حمال ديكم هذا تاع رشيد نكاس يا اخي باش نوري لكم راني قال لك suspendu d'avoir tenté d'acheter au moins un parrainage pour les élections présidentielles, il est mis en examen pour corruption et activité et en cours en mars 2012. Le 5 décembre 2013, le tribunal criminel de Paris le condamne à 10 mois avec sursis et le maire de Merthez écope de 2000 € d'amende pour corruption passive. حبيت نسقسيكم هدايا ماشي كوريبسيون، هادية اللي دارها رشيد نكاس. رشيد نكاس مقي عليهم، مقي على العصابة هادي اللي كان يهضر عليها، ما دارش كوريبسيون هادي. لا ماشي كوريبسيون. Rachid Nikaz est candidat à l'élection législative partielle qui a eu lieu dans la 3e circonscription dans Lot-et-Garonne en juin 2013. À la suite de la démission de son poste de député de l'ancien ministre délégué au budget Jérôme Cahuzac, mis en examen pour blanchiment d'argent. Il arrive derrière du premier tour n'ayant obtenu aucune voix. Blanchiment d'argent. Blanchiment d'argent. Mise en examen pour blanchiment d'argent. فهمتوها؟ دوك نولي لكم. وهذه تانيك اسمها اللي قريتوها دوك هذيك، هذه ماشي كوريبسيون، بلونشيمون دارجون. هذه لا هذه ماشي كيما فلال وكيما ويحيى، هذه لا هذه ماشي كيما العصابه. رشيد نكاس مقي هنايا، هنا راه مقي رشيد نكاس. دوك نولي لكم. ريدو شوفوا هنايا اسمعوا مليح، هذه لي كونداناسيون. Soupçonné d'avoir tenté d'acheter au moins un parrainage pour l'élection présidentielle, il est mis en examen pour corruption active et écrouée en mars 2012. Le 5 décembre 2013, le tribunal 5 décembre 2013, le tribunal correctionnel de Paris le condamne à 18 mois avec sursis et le maire de Merthez écope de 2000 € d'amende pour corruption passive. En septembre 2013, il est condamné par le tribunal instance d'Ivry-sur-Seine à rembourser l'intégralité des loyers perçus de 2 locataires qui logeaient dans des conditions indignes dans le sous-sol de son pavillon de Choisy-le-Roi pour un montant prohibitif et à les reloger sous astreinte de 100 € par jour. Le tribunal estime que ces logements ne constituent pas un logement décent et ne pouvaient valablement faire l'objet d'un contrat de bail. وهنايا تانيك ماشي كوريبسيون اللي درتها يا راشد نكاس. هادي تانيك، هادي اللي خدعت لي لوكاتير السكانين تاوعك، خدعتهم وماتوا زوج بالغاز يا اخي. هادي شفت هادي لا هادي كنت منيح، كنت راجل بيان وتحاب ولاد بلادك وكليت لهم يا خبير في لي سوسه موسخين مدودين كونداناوك. هادي لا هادي ماشي كوريبسيون. واش يقول لكم هنايا؟ اسمعوا مليح واش يقولوا لكم هنايا، اسمعوا مليح. Le 20 avril 2013, il affirme avoir fait un don de 5 000 $ pour les écoles des États de Borno, Nigeria
fiefs du groupe islamique armé. Boko Haram pour la libération d'une famille. Il rend également visite à des réfugiés ouïghours. Ou à Monsieur Henry. Longtemps que je me bats pour défendre les principes de liberté. Il y a quelques temps. J'ai défendu les Roms. Ouais. J'ai même acheté un terrain de 16 hectares en Auvergne. Chez Brice-Hortefeux. Chez Brice-Hortefeux, à l'époque où il était ministre de l'Intérieur, pour lui signifier que ces Roms sont des citoyens européens et ils sont partout chez eux en Europe, dès lors bien sûr. وهنا يا رشيد هنا يا رشيد هنا ما عاونش لي تيروريست اسلاميك ما عاونتهمش ما خلصتهم زعما هكا باش زعما تليبيري زعما العرب زعما ولا ما عارف واش كنت تليبيري انا ما عاونتش تيروريست ما خلصتهمش خذ ما بنيتش ما خلصتش هذيك ديول لي رومان ولاد بلادك ضايعين في البرارك يا اخي وفي الفوضوي وانت تخلص لي رومان هادي لا ما عاونتهمش هادي يا الخبيث. السلام عليكم. شوفوا هادية ويكيبيديا ليستوريك تاع رشيد نكاس صحيتو مليح. انا ما يهمني والو في هاد الشيء كاع واش راهم يهضروا اللي يهمني عاودوا دخلوا نتوما تانيك هاي اللي كتدخلوا ويكيبيديا رشيد نكاس. انا وين تهمني هادي اللي تهمني انايا دوك نروحوا هنايا نديرو في بريفي. شوفوا هنا واش يقول لكم شوفوا هادي في l'Algérie. En Algérie, en juillet 2012, il annonce sa candidature à l'élection présidentielle algérienne de 2014. Alors que هنا اسمعوا هنا واش يقول لكم رشيد نكاز est candidat à l'élection législative partielle qui a eu lieu la 3e circonscription de Lot-et-Garonne en juin 2013. Ou en 2012, il annonce sa candidature aux élections présidentielles algériennes 2014. S'affirme candidat de la jeunesse et du changement. Il déclare avoir demandé sa déchéance de la nationalité française afin d'avoir le droit de se présenter aux élections à laquelle il ne peut finalement pas se présenter. La raison. هنايا بيناتنا هنايا الشعب الجزائري ما توسوستوش ما خدمتوش عقلكم هيا الشبيبه ما خدمتوش عقلكم 2007 بريزيدون في فرنسا 2012 زاد بريزيدون في فرنسا 2013 تانيك حبيت شي واحد الكونسي واحد البارتي ما على باليش واش بريزيدون في هادوما كاع يا اخي دار لا كوريبسيون بلانشيمون دارجون وزاد هردها كونداناسيون يا اخي وفي 2013 خلاص تاع عليه تماك في فرنسا يا اخي خدع روحو وخدع البلاد اللي زاد فيها واللي رفداتو واللي كما قال هو ما ميغ لا فرونس ما باتري سي لالجيري الخابي. انا ما خدمتلكمش دخل 2013 مازال يا اخي كونداني ودخل الجزائر باش يولي بريزيدون في 2014. انا ما خدمتلكمش يا الشعب الجزائري ما خدمتلكمش ما دخلتكمش في راسكم في 2012 عاودوا سمعوها في 2012 مازال يقول جو سوي فرونسي قالها لكم جو سوي فرونسي اي ما فامي كاثوليك ونخدم على فرنسا ما قالها لكمش هذه في 2012 برك و 2013 يدخل الجزائر عاودوا شوفوا هذيك لا فيديو اللي قال لكم جو سوي فرونسي في 2012 ما خدمتلكمش نخليكم مازال الخير دوك تزيدوا تشوفوا. لو كان ماشي هو لو كان مازلنا راقدين لو كان ماشي هو لو كان واحد فينا ما على بالو واش كاين واش ما كاش. رشيد نكاز انسان وطني ويحب الجزائر ويحب الشعب الجزائري. Circuler dans la rue, ça c'est très important parce que vous savez je suis français d'origine algérienne, marié à une américaine qui est catholique. J'ai trop souffert des problèmes de liberté dans d'autres pays dans le monde et je ne souhaite pas que mon pays en 2012 بصح لو كان عندنا قياده سياسيه عندنا اسم عندنا ان فيزاج عندنا ان نو
عندنا اون فوتو اللي نرفدوها ونقولوا هذا هو اللي رانا حابين يكون رئيس الجمهوريه، هذا هو اللي 87 السلطه الشعب وننتخبوا عليه كاع، هذا هو اللي رانا حابين نشوفوه في قصر المراديه. هنا تخوفهم، هنا تخلعهم، هنا واحد ما يقدر يمانيبيوليك. علاش تخوفهم وتخلعهم؟ لانه هنا راك طالب في الكرسي تاعو، هنا راك تلعب له بخبزته، هنا راك تلعب له بالمنصب تاعو، عندك شكون تحط في بلاصتو. لهذه الاسباب خممت وطلعت وهبطت. نعاودو نقولوا لو بروميي دي ميليطون، نعاودو نقولوا الاول اللي ضحى بماله وضحى بحريته وضحى بكل ما هو عزيز وغالي عليه، واليوم الي ديغيغ لي باغو، ومنه هو اللي خرجنا احنا قاعيتك، ومنه هو اللي تعلمنا النضال، ومنه هو اللي وصلنا ل 22 فيفريي اللي هو رشيد نكاز. سي لو بروميي دي ميليطون، سي الميليطون نمبر 1. لازم الجمعه هذه ان شاء الله بربي جمعه 87 جمعه رشيد نكاز، وما طالبوش بالحريه لرشيد نكاز، طالبوا برشيد نكاز كرئيس للجمهوريه، ورفضوا تصويرته وقولوا نريد رشيد نكاز رئيس الجمهوريه. رشيد نكاز انسان ديمقراطي، انسان وطني، انسان اللي ما يحقدش، انسان اللي يحب الشعب الجزائري، وهذا الشيء على بالكم كاع به وكاع شفتوه والناس كاع على بالها به. جمعه 87 جمعه رشيد نكاز. وصغيره واحداث وهكذا. واش رايك في اقاله الفريق توفيق؟ ما نعرفوش. Soyons sérieux. Je ne pense pas que le général Toufik soit parti des services de renseignement algériens. D'ailleurs, je crois que ce serait une erreur de se priver de l'expérience d'un grand monsieur qui a peut-être une zone d'ombre pendant la décennie noire, mais je crois que depuis 1999, il fait un travail formidable avec l'ensemble des services secrets. ياك الوقت كنت شويه ليا على بالك، كنت نيه كنت نيه نقولها على المباشر قدام الشعب الجزائري كامل، ما كنتش نعرف يعني الامور في الساحه السياسيه. والحمد لله دروك جبت دكتوراه تاع السياسه الجزائريه. لو كان ما كاش دوله القانون ما نقدروا نديروا حتى شيء في بلادنا. ونعطي مثال تاعي، انا كنت تحت اقامه جبريه غير قانونيه من 2016 و2018، والحمد لله من بعد كي تلاقينا مع الجنرال هامل يعني جاو تعليمات جدد، واليوم الحمد لله راني ندور في 48 ولايه. تخرج من الجزائر عادي؟ كنت نخرج من الجزائر عادي ونجي الجزائر عادي، ولكن عندي ليسكورت تاع الشرطه من المطار حتى الدوار. راك محظوظ رشيد. الحمد لله الحمد لله. نقول لك علاه دوله القانون. لو نفهمكم بالعقل، رشيد نكاز ما يقدرش يترشح. تعرفني صح، يعني انا هو المترشح. لحظه، قدم نفسك. نكاز رشيد نكاز من مواليد 74 من ولايه تشلف دائره عين مران. برك صوتي يوصلكم. السيد اللي امامكم هو رشيد نكاز الحقيقي بالاسم الذي تقدم الى المجلس الدستوري بملف ترشح، والسلام هو واصل. عنده اسم شبيه بالاسم السيد رشيد نكاز الاخر، وهذا هو يثبت ذلك. فيه ملف كامل اداري، طبعا هذا ملف اداري. رشيد نكاز ما يسمحلوش القانون باه يترشح. سمعتني؟ ارفع صوتك. رشيد نكاز ما يسمحلوش القانون باه يترشح. قدم نفسك. انا يسموني نكاز رشيد. يا رشيد جابك في بلاصتو باش ترشحوا ولا انت جيت وحدك؟ فهمنا دوك حنا رشيد ولد عمي. جاوبهم رشيد عادي، جاوبهم. رشيد ما يقدرش يترشح. خلوه ما يقدرش يترشح. خلوه يجاوب. كاين قوانين ما تسمحلوش. نحن لا نعتقد ولا لا يهمنا. الزوجه اللي بغى يشكي بيا مرحبا به، دوك نفهمكم علاه. واش من القاضي يستعرف بهم؟ تعرفوا علاه؟ في الاستمارات شي مكتوبه فيهم.
مكتوبه نكاز رشيد، مكه لا دات دو نيسونس، لا وين زدت لا والو، يعني وراه المشكل. وهذو الناس راهم باغيين علاش لي قال ما يبغي غير فيها. هذه الاولى الزوجه. هذو الناس اللي عمروا الاستمارات عمروها بانا نولي رئيس ان شاء الله. ان شاء الله. واني مازال نتمنى بلي نولي رئيس. وفهمتكم بلان بي كي نديروا منصب تاع نائب الرئيس، نولي نائب الرئيس، من بعد الرئيس اللي الناس تفوتي عليه يسحب وانا نولي رئيس. يعني الهدف تاعكم وتاعي مازال كيف باه انايا نولي رئيس ونسقموا البلاد اليد في اليد. يعني هذو الناس راهم يشكوا بيا، راكم تعيوا في روحكم يا الخاوه، والله راكم تعيوا في روحكم. على بالي بلي الناس راهم يلعبوا بكم، بصح قانونيين ما تقدروا ديروا والو. تعرفوا علاه؟ باسكو الاستماره مكتوبه نكاز رشيد، هذا مكان ما فيها لا واش من نهار زدت لا وين زدت لا والو. راكم تعيوا في روحكم، راكم تعيوا في روحكم. سي بون. وتشوفوا الاثنين كلها ولد البلاد نزيد نفهمكم، راكم تعيوا في روحكم. ما خدعت حتى واحد بكل شفافيه. وهذا ولد عمي تصويره برك فوتوكوبي، هذا مكان. وان شاء الله لو كان ندو هذه جويت افريل في سمانه يخرج. راكم سمعوا ولا لا؟ سمانه ما تقدروش تصبروا سمانه. ما قلت لكمش 20 سنه ولا 40 سنه، سمانه ما تقدروش تستناو حتى نعدلوا الدستور نولي نائب الرئيس هو يسحب وانا نولي رئيس. سمانه ما تقدروش تستناوها. وراكم تقولوا بلي ما نفوتوش على ميكانيسيان، ما تحوشوش على روحكم وما تفهموا والو ولا كيفاه. العالم كومبلي فهمها، الامريكان، اوروبا، اسيا، افريقيا، كاع قالوا ما شاء الله نكاز رشيد دار واحد العفه اللي تبقى في التاريخ. وكاين نص منكم قالوا بلي نكاز رشيد راه يلعب بينا وما تفهموش ولا كيفاه. هذا حل سياسي صبتوا، هذا حل دستوري من حقي لازم نصيب حل باه هذو الاستمارات ما نديروهمش في البير، ما نديروهمش في الكوشه. فهمتوني ولا لا؟ لازم نصيب حل بهذيك الثقه اللي داروها فيا. شبيبه جزائريه تبقى في التاريخ. والناس اللي مازالوا ما فهموش قالوا كيف دار ولد عمو. يا جماعه لو كان ندير اسم اخر استمارات ونسيبهم في ساعه. قولوا لي برك، قولوا لي لو كان ندير باغ قدور ولا عمر والاستمارات 60,000 استمارات ونسيبها في ساعه. كي دير ما نسيبها. بتقول ايه انت؟ تحية البركوكس بالحمص.